الفكر يا إنسان لو أطلقته متأملا في قدرة الرحمن لخضعت. بسم الله الرحمن الرحيم. أهلا بكم أعزائي تلاميذ سنة ثالثة متوسط في تكملة لدروس الكتاب المدرسي. إذن ارتأينا أن نبتدئ بهذه الصفحة لأن بعض التلاميذ متأخرين وبعض التلاميذ متقدمين. إذن سنبدأ بهذه الصفحة ونكمل على بركة الله. إذن فلنبدأ. Rapporte en une phrase ce que tu vois sur chaque photo. إذا لدينا هذه الصور راح نمدوا عليهم جمل، أعطي لي جمل على كل صورة. إذا في الصورة الأولى نشاهد في رجل يدخل إلى سيارة الشرطة. إذا sur la première photo je vois un homme qui monte dans une voiture de police. إذا sur la première photo on voit un homme qui monte dans une voiture de police. Un homme وهذا الرجل monte يصعد dans une. هنا كاين بعض التلاميذ يغلطوا لما يكون ان espace fermé، اذا السياره هي مكان مغلق نقولوا dans une voiture. راح نشوفوا في الصوره الثانيه ونتعرفوا اكثر. sur la deuxième photo on voit un motocycliste، يعني راكب الدراجه الناريه نسموه motocycliste qui dérape sur la route، يعني اللي فقد التوازن تاعو وسقط على الطريق. Sur la deuxième photo, on voit un motocycliste qui dérape sur la route. هنا استعملنا sur لأنه الطريق espace ouvert، يعني مساحة مفتوحة نستعملوا sur. لما تكون مساحة مغلقة نستعملوا dans. هذه بالنسبة للصورة الثانية. Sur la troisième photo, on voit un rhinocéros mort allongé sur le sol. rhinocéros يعني وحيد القرن. mort ميت، allongé يعني ساقط أو مستلقي على الأرض. إذن sur la troisième photo on voit un rhinocéros mort allongé sur le sol. إذن هذا بالنسبة للسؤال الأول. نمر الآن إلى السؤال الثاني. observe ces trois textes، يعني شوف هذه النصوص الثلاثة. comportent-ils des titres، تحتوي على عناوين؟ بطبيعة الحال لا تحتوي على عناوين. إذا نجيب non les textes ne comportent pas des titres، يعني ما فيهاش عناوين. troisième question y a-t-il des paragraphes distincts dans chacun des textes sont-ils longs ou courts، يعني هل يوجد فقرات مميزة، يعني باينة باللي كاين فقرات أو لا، وهل هي طويلة أو قصيرة long ou court. إذا chaque texte comporte un court paragraphe، يعني أي نص من هذه النصوص الثلاثة فيه فقرة صغيرة الحجم. Quatrième question, sais-tu comment on appelle ces textes courts qui rapportent des informations sur l'actualité؟ أتعلم ماذا تسمى هذه النصوص الصغيرة أو القصيرة التي تحوي على هذه المعلومات؟ إذن on appelle ces informations des brèves. On appelle ces informations des brèves. إذن في هذا la première séquence راح نقراو brève. brève معناها موجز اللي يكون فيه كل المعلومات الأساسية، عبارة عن فقرة صغيرة نسموها une brève. إذن الإجابة تكون كالتالي. Non, les trois textes ne comportent pas de titre، يعني ما عندهمش عناوين نص. chaque texte comporte un court paragraphe، كل نص عنده فقرة صغيرة أو قصيرة. on appelle ces informations des brèves. إذن des brèves هذا هو المشروع تاعنا إن شاء الله باش نتعلموا كيفاش نكتبوا des brèves. إذن نمر إلى الجزء الأخير من هذه الصفحة. je lis pour comprendre. نبدأ بالسؤال الأول. quelle est l'information rapportée dans chacune des brèves، يعني ما هي المعلومات الموجودة في كل من هذه الموجزات، يعني النصوص الثلاثة. إذا نجيب بالنسبة للسؤال الأول أو بالنسبة للنص الأول le week-end dernier، يعني في عطلة الأسبوع الأخيرة un jeune motocycliste، يعني راكب الدراجة النارية de 23 ans a fait
une grave chute يعني سقطة خطيرة صارت له سقطة خطيرة أو سقوط خطير après avoir reçu un texto بعدما استلم رسالة نصية يعني في الهاتف sur l'autoroute في الطريق السيار دو زيغالدا يعني التابع لزيغالدا la présence de téléphone portable وجود الهاتف النقال sur la route على الطريق confirme que le SMS يعني أكد باللي أن الرسالة النصية SMS a été à l'origine de l'accident يعني هي كانت أصل هذه الحادثة إذن كيفاش نلخصوا هذه Un jeune motocycliste de 23 ans a fait une grave chute sur l'autoroute de Ziralda après avoir reçu un SMS. إذن هذا بالنسبة للسؤال الأول أو النص الأول. نمر إلى النص الثاني. Texte numéro 2. Vince, un rhinocéros blanc de 4 ans, a été abattu par des braconniers. إذن هذا وحيد القرن هذا عمره 4 سنوات a été abattu يعني أسقط أو صرع من طرف لي براكوني هم الصيادين الغير مسموح لهم بالصيد براكوني لو 6 مارس يعني في 6 مارس دون سون أونكلو هو القفص أو السياج المحيط بالحديقة دوزو حديقة الحيوانات دو تواري دون لي زيفلين يعني في هذه مكان في فرنسا لو ديلي هو الجنحة أو الجريمة a été commis afin de récupérer sa corne يعني الجنحة أو الجريمة التي ارتكبت لكي afin de هي لكي أو للحصول على قرونه أو قرنه sa corne يعني القرن المصنوع من العاج إذن un jeune rhinocéros a été abattu يعني صرع أو سقط par des braconniers dans son enclos du zoo إذن هذا بالنسبة للنص الثاني إذن texte numéro 3 دنمارك في بلد دنمارك la nuit dernière في الليلة الماضية un vendeur de حشيش يعني بائع الحشيش de كريستيانيا هذه مكان في الدنمارك pressé de rentrer chez lui كان مضغوط أنه يجري باش يوصل لدارهم après un taxi أخذ taxi qu'elle n'a pas été sa surprise lorsqu'il s'est rendu compte qu'il était monté dans une voiture de police rendu compte بمعنى أنه لما فهم أو أدرك باللي صعد بالخطأ إلى سيارة الشرطة. Il a été arrêté وتم إيقافه pour détention. détention هي امتلاك أو احتياز. et trafic de drogue يعني تهريب المخدرات. إذا نلخص هذا un trafiquant de drogue يعني مهرب المخدرات de Christiania pressé est monté par mégarde يعني عن غير قصد أو بالخطأ صعد إلى سيارة الشرطة dans une voiture de police. إذن هذا بالنسبة للسؤال الأول. السؤال الأول اللي كنا تعرفنا على المعلومات المحتوات في كل من الموجز أو من النصوص. إذا ننتقل الآن إلى السؤال الثاني. Deuxième question. Les événements rapportés se sont produits réellement vrai ou faux؟ إذا هنا نجاوبوا vrai لأن كل المعلومات التي تعطى في brève يعني الموجز هذا يجب أن تكون معلومات حقيقية يعني من الواقع. نمر إلى السؤال الأخير. Troisième question. En te basant sur chacune de ces brèves يعني بالتركيز على كل نص من النصوص الثلاثة دي أو أين إي كون متى هذا راح نخدموا بهم بزاف في هذا الفصل إن شاء الله. أو إي كون أين ومتى ces événements se sont produits يعني هذه الحوادث وقت وأين وقعت. إذن بالنسبة للتكست نيميرو 1 شوف معايا sur l'autoroute de Ziralda يعني هذا المكان أو لو ويكاند هو الزمن لو ويكاند dernier. إذن premier événement a eu lieu sur la route de Ziralda c'était le week-end يعني المكان في زيغالدا sur la route de Ziralda والزمن هو لو ويكاند ما عطاوناش بالتحديد المهم هو لو ويكاند. texte numéro 2 du zoo de Touareg dans les Yvelines. إذا هذا المكان أما الزمان هو le 6 mars. إذا le deuxième événement a eu lieu يعني جرت أحداثها dans le zoo de Touareg dans les Yvelines le 6 mars 2017 عاودنا العام من هنا 2017
2017. بالنسبة لآخر نص يعني المكان هو الدنمارك، أما الزمان la nuit dernière يعني الليلة الفائتة، ولكن ركز جيدا la nuit dernière هذه الليلة الفائتة نشوفوا تخرج هذا الارتيكل إذا 23/12/2017 يعني هنا راح نديروا لو 22 لأنه الليلة الفائتة. إذا la troisième événement a eu lieu au Danemark le 22 décembre 2017. إذا بهذا نكون قد أكملنا شرح الصفحة 15. أشكركم على حسن المتابعة والإصغاء في فيديو آخر إن شاء الله. سلام.